دعا برائے حقیقت خدا. اللہم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللہ النہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعائنہ حتی تسکنہو ارزاکاتوان وطمتیو فیہا طویلا. یا رب محمد امال محمد وجل فرج آل محمد صلی اللہ محمد امال محمد. رب شرح لی صدری ویسر لی امری وحل لقدت من لسانی یفقہو قولی. یا ولینا یا ولی اللہ آگی سینی یا قراتوائن صد اللہ آگی سینی قد جی طلاب آبک الحسین علیہ السلام آگی سینی ارحم لنبی علیہ جد اللہ آگی سینی من کانو سوا کملک الجنتی والناس اللہ ولینا غیرہ کا یا مولا عباس علم دار علیہ السلام سلوات سارے سہبان گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک اہل بید دشمنہ تلانت پاک سیدات دشمنہ تلانت حسنین شریفین دیمادیاں قاتلان تلانت اکھی بند کر کے سر جھکا کے پاک سیدات ذات بلند تر صلوات. اجازت ہے جی نوکر شروع کریں گے. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں زندہ رہو جی مہربانی جی. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں دوجہ میں سے داد بھی تے دعا بھی. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو پھر ہوندہ کیے تو میرے سنگ عبادت نماز کرتی ہے. بہت شکریہ جی بہت شکریہ جی بہت شکریہ. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو میرے سنگ عبادت نماز کرتی ہے اور ولی سے رکھ کے عداوت جو کبریا کو جھکا اسی وجود پہ لعنت نماز کرتی ہے. زندہ رہو جی مہربانی. 20 منٹ دی حاضری ہے جی جی بسم اللہ جی پھر پڑھ دیں. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو میرے سنگ عبادت نماز کرتی ہے اور ولی سرا کے عداوت جو کبریا کو جھکا اسی وجود پہ لعنت. ممبر تے کھڑا ہاں تے قسم جاگدا پیاں محسن عباس رکن نوں جڑا اس گل تے ناز مان فخر نہیں جو میں حسین دا ذاکر ہاں جڑا اس گل تے ناز جو میں حسین دا زنجیر زن ماتمی ہاں. ماتم نو میں عبادت سمجھنا جدی قضا دی ادا کوئی نہیں. میرے بعد سید سردار تشریف فرمانے سارے کمال امام سن ذاکر میں سارے دی جتیاں دا نوکر تے فردہ فردہ نال وی تو کافی ذاکرین تشریف فرمانے مہدوم الملک باوہ سید نزاکت حسین شاہ صاحب تشریف فرمانے امام حسین بادشاہ نے انسے تے کلی عطا فرمانا 10 محرم زنجیر مار کے 10 محرم بادشاہ جی زنجیر مار لویے کچھ بندے آ جانے دن زنجیر مار لینی نماز پڑھن تو پہلا غسل کر لوی. ضروری نہیں سارا پنڈال بولے ایک بندہ بھی 70 دے معیار دا بول پیا میں سمجھا دا اس میرے آن دی قیمت کر دیتی میرے آن دا مقصد پورا ہو گیا. جڑے بندے آ دن زنجیر مار لینی تے ہون نماز پڑھن تو پہلا غسل کر لوی میں ادیا کے چک پا کے دا مرزق بن کے ولایت کا راز دیتی رہی. بیٹھو جی امام حسین دی مات انور شندرنگ لوے داد بھی دعا بھی عقیدہ ملے تو پھر ضرور بولنا ہے. وہ رزق بن کے ولایت کا راز دیتی رہی رضا رب اولا بھی آواز دیتی رہی میں کر کے خون کا ماتم جو کبریا کو جھکا میری پشت پہ بوسے نماز دیتی رہی. اے ہاتھ نہیں علی دینا اکران دے ہاتھ نہیں علی دینا اکران دے بس دیرو آباد رو جی ماں حسین دی تنور شندرنگ لوے کریم کربلا تو انہوں کی صدا موت آج نہ کریں جی نہیں جی اگر نراض نہ سکتا کثیر تعداد ذاکرین دی سلوات ایک کی پڑھو تے پڑھو اچھی آواز نہ لیں اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند سلوات
رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين کیوں چپ دیا مورا لگ گیا نی ہاتھ سلامت رہن ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہون ہاتھ بار میں امام دے پیر نماز سن مہربانی بھائی کوفے دا بازار ہے گڈی دی سپیڈ تیز ہے تے ڈنڈے نپن دی کوشش کرنی ہے کوفے دا بازار ہے ایک دکاندار ہے جن نام سمت مارے جن نال علی نو خود بڑا پیار ہے مہربانی بھائی مہربانی بھائی ماں حسین دی رنگ لگ ماں حسین دی رنگ لگ کہنا دے بعد سے فرمایا میسم توں گھر ٹر جا تیری کھجرا میں علی ویچنا اٹھ کے ٹر پیا آدھا مولا مولا فرمایا اٹھ کے ٹر چلے پوچھ ہی نہیں مولا میں نے کیوں اٹھایا جے آپ کیوں بیٹھے ہو آدھا مولا من تے منن چ فرق رہ گیا تیرے کول پوچھنا نہیں تو جو واقعہ کرنا ہے ٹر پیا سرکار بہ گئے گل تھوڑے بچے نو یاد میں 70 روپے دی سنان لگا او منافق ہو گا کھوٹے پیسے لے کے مولا کھجورا چاہیے علی مولا بظاہر دل ویکھیا نہیں مولا فرمایا پیسے بھی گلے چاپ رکھ کھجورا بھی آپ چا لے جیسے پیسے کھوٹے رکھے نیت نال تے کھجورا بھی نہ چاہیے چولی پار لی تے ٹر پیا گلی دا موڑ پھری آئے ادا وا یا علی میری تے بیوی دی تو کائنات دی نبضت واقف ہے تے میں تینوں دال آ لیا کھجورا آپے سلا کیتی علی دا دشمن بچ کے نہ جاوے ایک کھجور چاہی مونچ رکھی کھجور اندر گٹلی پھس گئی گٹلی سمجھ دیا نا جی بادشاہ جی اے انج نہیں پھسی جسم جلر دا رنگ پیلا جس بندے نے میرے اشارے دی سمجھ ہونی روبائی دا لطف آسی جسم جلر دا گھر ڈٹھ ہے تے بیوی نے اشارہ کیتا وہ آدھی کچھ منہ بول وہ آدھی مرے میں آج تک کسی گونگے نال نہیں گل کیتی میں نے کی پتہ اشارہ انج کی پیان ہے کچھ منہ بولنے تے پتہ لگے نہیں بول سکیا جڑے والے نہیں بولیا اے دی بیوی دی اکھ چک پا کے دی تو علی دا دشمن کرا گیا دی پیاں وے کیوں چپ دیا مورا لگ گیا نی تے پیا کرن عجب اشارے ازمیش علی دی کرن گئے ہوئے وے باد بختان دا سردار وے کیا دیو جڑا را شدے فرا شدے حال ڈسے جڑا بغض علی دے نال رکھے او لعنت دا حق دا ماں حسین دی رنگ لوے جی ایک قصیدے دے دو شعر چاچا ظہور جی تواڈی زندگی دراز ہے جی مہمان نواز ہوئی امام حسین دی ماں تون ورشاں دے رنگ لوے کریمے کربلا تون کسے دا محتاج نہ کرن ایک قصیدے دے دو شعر تے ذکر مصائب اگر دعا فرما دیو تھوڑا جا تعاون پیار کر دیو تے ایک دے دو نہ پڑھا میرا دل ایک ایک شعر میں دو کسی دن دا پڑھ لوں ٹھیک ہے تھوڑا جا ذکر میں میں نہ کرا جی جی وہ بھی پڑھ دیں جی بسم اللہ جی بابا جی تھوڑی محبت نے سید و سردار ہوتے سید وہ ہی ہوں جا لاجپال ہو ٹھیک ہے تو جتنے زدار تشریف فرماؤ تھوڑی جتیاں دے نوکر جڑے ماتمی ہوں تھوڑی جتی جائی نا تے قصیدہ ایک سناون لگا جس دی ایک قصیدے چ گل دسن لگا جی دی مینوں سمجھ نہیں آئی قصیدے چ ایک بات کرن لگا جی دی مینوں سمجھ نہیں آئی شعر وچ او گل کرنی جی دی کمبر نوں سمجھ نہیں آئی ٹھیک ہے جی فرد اول فرد ثانی چ او گل کرنی جی دی مینوں سمجھ نہیں آئی تے شعر وچ او گل کرنی جی دی کمبر نوں سمجھ نہیں آئی پڑھیے جی قصیدہ مینوں سمجھ نہیں آیا اے مینوں سمجھ نہیں آیا
سمجھ نہیں آیا سمجھ نہیں آیا ہے مینو سمجھ نہیں آیا ہے مینو سمجھ نہیں آیا ہے باج زبان دس کی وے باج زبان دس کی وے اللہ کو نہ فرمایا ہے مینو سمجھ نہیں آیا سلامت رہن بھائی جلدی نال جی جلدی نال جیندے رہو جی جیندے رہو بھائی ماں حسین دی رنگ لوے سیدہ تن کی صدا موت آئے نہ کرن جی میرے بادشاہ اے تہاڈی دعا ہے سرکار صدا دی دعا ہے وسد رہو تے آباد رہو شیر سنا ماں تے حلالیاں موالیاں دے ہاں ٹھڑ منیا سرکار کمبر کول گئے ہاں سرکار کمبر کول پچھیا بادشاہ دسو علی دی کیڑی گل جڑی تانوں سمجھ نہیں آئی انہاں کہ علی دی کسے گل دی مینوں سمجھ نہیں آئی میں کہ بادشاہ کیوں نہ کہنا میں محمد ہاں نہ میں اللہ کوئی گل بیٹھے بندے بیٹھے سمجھ نہ نہ میں محمد ہاں تے نہ میں اللہ سمجھ علی دی یا محمد نو آوے تے یا اللہ نو آوے میں کہ سرکار کوئی گل دس دیو جے سانو لطف آ جائے جڑی تانوں سمجھ نہیں آئی سرکار کمبر آ دے نہ تینوں علی دی او گل دسا جڑی مینوں سمجھ نہیں آئی ذکر ہے دردا میں جڑا کردا میرے دل کو قرار ملدا ہے ذکر ہے دردا میں جڑا کر میرے دل کو قرار خدا دی تلاش جد کیتی مرتضی بار بار ملدا ہے میں خدا دی اے ہاتھ نہیں علی دے نوکراں دے ہاتھ نہیں علی دے ویکھی میرے پاسے ویکھی میرے پاسے دائے میں خدا دی تلاش جد کیتی مرتضی بار بار ملدا ہے بن کے پرور مقرر نہیں جی مقرر نہیں مقرر زاکرین بہت زیادہ تشریف فرمانے ہر دا قربانی دی حیثیت نال کھڑا ہے ایک میں اپنی مرضی دا شعر پڑھ لیا تے ایک بابا جی دے حکم دی تعمیل تھوڑا جا ذکر مر صاحب ہاں وچ مشکل دے کوئی بندہ نہ نہ بولیا تو پھر بابا جی صرف دعا کر چھڑی تے میں سمجھا دا اونا جو حکم پیر علی بلے کوئی سہارا نہیں ہوندا گرفتار ہو گیا کڑیاں پوائیاں تے ہارون رشید دربار لے آندا ادھو میں کڑیاں کیوں پوائیاں نہیں ہارون رشید دے کڑیاں تے نسواں سے پوائیں کل تو مسجد سامنے کھلو کے ادھر میرے مولا علی نو موت و حیات تے کنٹرول ہے ہویا کی بہلول گوسن لگ پیا اسدا کیوں ہو سکیا اسدا اس واسطے ہاں پیو دے بچے مرنی جی اس جرم وچ گرفتار کیتی تے کڑیاں کھولو تے میرا مالک علی دی پاک نہ لائن دا صدقہ نکاح جا کام تے میں آپ وی کر لینا صدقے بھائی میں جی بھی سکنا میں مار بھی سکنا وہ نہ کہی تھے مر سکا تو مر مرے میں چوک جمر سا اعلان کر کے مر سا بان کھڑی کر کے مر سا میں آکسا میں مر گیا تے کوئی ثابت کرے میں زندہ ہاں میری سزا موت تے جے میں مر کے زندہ ہو جمع تو علی نو ولی حق نہ منے تیری اممہ تے لعنت جندر ہو بھائی وزیرا مشیرا کیا مان لے جڑا اتنا جب پیچھے اج تک نہیں آیا پہلے تو اس مرنا ہی نہیں تو جب مر گیا تو پیچھا نہیں آن لگا آ گیا چوک سے لیٹ گیا منہ تے چادر لئی ہاتھ کھڑا کر کے ہارون لے میں مر گیا نبض چیک کی تھی دھڑکن سا کوئی نہ انتظار ہونے لگ پیا گھنٹہ دو تر چار چار گھنٹے انتظار کیتا
ڈاکٹر حکیمہ طبیبہ نو بلایا آدھے ویکھو مر گیا انہاں کہ واقعی مر گیا انتظار کدا انتظار کرنے تو بعد لکھ دیتا ڈاکٹر حکیمہ طبیبہ فائنل کر دیتا واقعی مر گیا میرے ہاتھ اچھ بھی لائے علی دا جام میں چھلکا دے من لگا بندے ٹردے ٹردے ہر رشید کو لا کے دین جلدی کر دے غسل و کفن دا انتظام کر تیرا رشتہ دار ہی تیرے بوے تے مر گیا ہے ہر رشید ٹردا ٹردا بہلول دے پیروں نے پاس کہدا یار بہلول مرنا یا تے اپنے گھر میرے بوے تے کیوں مر گیا ہے امربانی جی منہ تو کپڑا لا کے دا او بے غیرت مرا تے علی دے دار تے مرا تے جے کتے دے دار تے مار کے کیا کرنا ہے تیری حاجت روائی کون کردہ مشکل کشائی کون کردہ اٹھے تے مسکرا کے دے وچ مشکل لے پیری علی بن کوئی سہارا نہیں ہوتا تو جی میں جوانی مانے جوانی مانے جی مہربانی بزرگو مہربانی چودہ سوا نبی دا گزارا نہیں جن رو بھائی رب نو ملنی آ ملوا تین کو رب دا گھر دکھلاوا رب نو گھر دکھلاوا تے سوزیاں نو ازماوا زور انہاں دا وی لواوا ہاں جی ترکڑا تے ہاں دعا فرمائے سب بھائی تھے کو رب دا گھر دکھلاوا رب نو ملنا ہی آ ملواوا زندگی ہوئے تھی کو رب دا گھر دکھلاوا رب نو ملنا کھلاوا تے کو رب دا گھر کھلاوا تے کو رب دا گھر کھلاوا گل لا تو زے پگ پگ رب پی گھر نہیں ہو گالڑا زندگی ہوئے جن رو بھائی تھی کو رب دا گھر دکھلاوا رب نو ملنا صدقے جاوا کی آخیا شالا ترٹن نہ جوڑ بھیراوا دے میرے پڑھن دا کمال ہے تیرے اندر دا درد ہے نا یہ تیرے اندر دی بات ہے
ਭੈਣ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਭਾਵੇਂ ਔਖਾ ਲੰਘਦਾ ਹੈ ਤਾਂ ਵੀ ਵਕਤ ਹੋਵੇ ਦਾ। ਮੈਂ ਤੈਨੂੰ 70 ਸਮਝਾ ਸਕਿਆ ਤੂੰ ਮਾਤਮ ਕਰ ਸੀ ਮੈਡੋ ਦੇਖੇ ਮੈਡੋ ਦੇਖੇ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗਿਆ ਕਿਤਨੇ ਬੰਦਿਆਂ ਹੈ ਕੀਤੀ ਇੱਕੋ ਵੈਣ ਬਾਈ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਹਾਂਜੀ ਅਤਾਵੇ ਤੇ ਹਾਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸ ਚ ਤੁਸੀਂ ਕੋਈ 70 ਨਹੀਂ ਜ਼ਾਇ ਕੀਤੀ ਨਾ ਫਜ਼ੈਲ ਦੀ ਨਾ ਮੁਸਾਹਿਬ ਦੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤੁਹਾਡਾ ਇਹ ਮਿਆਰੇ ਸਮਾਤ ਹਮੇਸ਼ਾ ਕਾਇਮ ਰਵੇ ਹਾਂਜੀ ਅਤਾਵੇ ਤੇ ਹਾਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸ ਚ ਪਹਿਲੀ 70 ਤੇ ਹਾਏ ਜ਼ਰੂਰ ਕਰ ਛੜੀ ਕੱਛੀਆਂ ਲਿਆ ਅਕਬਰ ਤੇ ਅੱਬਾਸ ਦੀ ਮੌਤ ਦੇ ਬਾਅਦ ਲੈ ਪਿਆ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਟੱਕਰ ਮਾਰ ਕਦੇ ਮੇਰੀ ਗਲਤੀ ਤੋਂ ਲੱਥੇ ਜਾਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਤੋਂ ਲੱਥੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਤੇਰੀ ਗਲਤੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਆਦਮ ਮੌਲਾ ਏਡਾ ਵੱਡਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮੈਦਾਨ ਇੱਥੇ ਮਰਜ਼ੀ ਕਿਉਂ ਬਣੀਆਂ ਸੈਯਦਾ ਦਾ ਸਾਰੀ ਰਾਤ ਮੇਰੀ ਮਾਂ ਵਾਲ ਖੋਲ ਕੇ ਇਜਾ ਸਾਫ ਕਰੇਂਦੀ ਰਹੀਏ ਮਤਾ ਕੋਈ ਕੰਕਰ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਲਾਉਣਾ ਹੈ ਮਰਹਬਾ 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 ਅੱਗ ਦੀਆਂ ਗਾਰੇ ਵਾਂਗੂ ਰੇ ਤਈ ਘੋੜੇ ਪਾਸ ਲੈ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਪਾਸਾ ਨਾ ਲਾ ਜਲ ਵੈਸੇ ਮਰ ਵੈਸੇ ਆਦਾ ਜਲਦਾ ਤੇ ਜਲ ਜਾਵਾਂ ਮਰਦਾਂ ਤੇ ਮਰ ਜਾਵਾਂ ਔਖਾ ਸੌਖਾ ਮੇਰੀ ਜੀਨ ਤੇ ਚੜਿਆ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਕਿਨ ਗਿਨ ਵਹਿੰਦਾ ਦਾ ਮੇਰੀ ਜੀਨ ਤੇ ਚੜਿਆ ਤੈਨ ਮਾਂ ਬਤੂਲ ਕੋਲ ਗਿਨ ਵੰਜਾ ਨਾਨੇ ਰਸੂਲ ਕੋਲ ਗਿਨ ਵੰਜਾ ਪਿਓ ਅਲੀ ਅਮੀਰ ਕੋਲ ਗਿਨ ਵੰਜਾ ਹਸਨ ਅਮੀਰ ਕੋਲ ਗਿਨ ਵੰਜਾ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਮੁਰਤ ਜੈਸ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੀ ਨਾਵੀਂ ਤੇ ਦਸਵੀਂ ਦੀ ਰਾਤ ਆਈਏ ਮੇਰਾ ਬਾਬਾ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਮੇਰਾ ਨਾਨਾ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਬਤੂਲ ਆਈ ਖੜੀ ਹੈ ਹਸਨ ਵੀਰ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਮੁਰਤ ਜੈ ਦਾ ਮੌਲਾ ਬਾਤ ਦੱਸਾ ਕਦੇ ਮੰਨਣਾ ਚਾਹਨਾ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਸੈਯਦਾ ਦਾ ਹਾਂ ਮੇਰੀ ਹਸਰਤ ਹੈ ਮੈਂ ਮੰਨਣਾ ਚਾਹਨਾ ਮੁਰਤ ਜੈ ਦਾ ਮੌਲਾ ਕਿਤੇ ਮੰਨਣਾ ਚਾਹਨਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਗੈਨ ਵਾਜੇ ਅਕਬਰ ਦੇ ਸਤਿ ਸ਼੍ਰੀ ਅਕਾਲ।